السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في هذا الفيديو الجديد، الفيديو ديال الكوريكسيون ديال ليكزامان ديال الميكرو ايكونومي ديال السيمستر 2 ديال البروف واسيني الخاص ب اف اس جي اس عين الشق، طريقة جديدة في كازابلانكا، جامعة الحسن الثاني في كازابلانكا، طريقة جديدة. دونك بالنسبة لهاد ليكزامان هذا اللي هو سو فورم دو كي سي ام، كتلاحظوا اللي فيه 10 ديال لي كيستيون. دونك دو فورم كي سي ام يعني كاينه كلشي لا او لي بون ريبونس، يعني يقدر يكون جواب صحيح ولا اكثر من جواب صحيح. دونك بور لا كيستيون نيميرو 1، dans un marché parfaitement concurrentiel يعني سي بي بي، نختاروا لي بون ريبونس. quand une entreprise cesse de produire يعني وقفت لاكتيفيتي ديالها مابقاش كتنتج، le prix d'équilibre du marché augmente. حنا كنعرفوا بان كاين واحد الكونديسيون ولا واحد ليبوتيز في المارشي ديال سي بي بي سميتو لاتوميسيتي. شنو كيقول هاد ليبوتيز دو لاتوميسيتي؟ l'hypothèse de l'atomicité qui signifie que il y a un grand nombre des offreurs, les entreprises qui de la production, ainsi il y a un grand nombre de demandeurs, les consommateurs, sans aucune influence sur le prix. يعني واحد l'entreprise واخا توقف لاكتيفيتي ديالها ولا كتخرج من لو مارشي راه ما كتاثرش على لو بري دو مارشي. علاش؟ لان لا طاي ديالها ريدويت بتيت طاي بحال لاطوم. دونك هاد الجواب خطأ. quand une entreprise cesse de produire, le prix d'équilibre du marché ماشي augmenté، ما كيوقع عليه حتى شي حاجه، ما كيتاثرش. donc B، il existe un petit nombre d'entreprises vendant des produits uniques. Oui, bien sûr, le marché de CPP, il y a petit nombre des entreprises qui ont le même produit. Le même produit. لأن كنخدموا بواحد l'hypothèse سميتو l'homogénéité. C'est-à-dire que tous les produits vendus par les entreprises راه كاين نفس البرودوي، ما كاين حتى شي ديفيرونسياسيون. Donc la réponse B راه صحيحة. C، les entreprises vendent des produits homogènes, price takers. صحيح، les entreprises qui vendent des produits homogènes هي هادي نيت des produits uniques avec price taker. price taker يعني preneur des prix، يعني هما كياخدوا البري du marché. donc حتى سي صحيحة. donc pour la question numéro 2، une entreprise opérant dans une industrie parfaitement concurrentielle produit 50 unités. donc عندنا la quantité اللي كتنتج l'entreprise هي 50. quantité qui maximise son profit، d'abord هذه la quantité optimale pour l'entreprise اللي كتماكسيميزيها le profit ديالها. le prix de l'industrie est égal à 2 dirhams، يعني le prix du marché كيساوي 2 درهم. si coût fixe est variable totaux، المهم عندنا coût fixe égal à 40 et coût variable égal à 25، يعني le coût total هو 65. donc le profit de l'entreprise شحال كيساوي؟ donc نعرفوا ان le profit هو le recette total ناقص le coût total. donc le profit le recette total هو la quantité fois le prix، le coût total هو هذا الكو توتال اللي عطاونا. donc le profit هو 50 فوا 2 ناقص 65، donc عطاتينا 35. donc الجواب هو A 35، هذا هو الجواب. نشوفوا دابا الكيستيون 3، les preneurs des prix ولا كيتسموا price takers. price takers هما هادو price takers، preneurs de prix هما price بالانجلي price takers. les preneurs de prix price takers sont les consommateurs qui considèrent le prix du marché comme donné et n'ont donc pas de surplus de consommateurs. sont des entreprises qui considèrent le prix du marché comme donné et leurs décisions n'ont aucun impact sur le prix du marché
sont des entreprises qui doivent vendre le produit à un prix supérieur à celui du marché en vue d'accroître le volume de vente. جواب صحيح هو B. Price taker يعني بأن les entreprises pour prendre une décision de produire ضروري كياخذوا le prix comme donné. يعني ان اوسي قلنا بانهم كاين هاد ليبوتيز ديال لاتوميسيتي داك الشيء اللي شرحت لكم في السؤال الاول. يعني كان هاد ليبوتيز ديال لاتوميسيتي يعني ما هما عندهم هاد لا ديسيزيون ديالهم ما عندها حتى شي تاثير على البري، واخا يخرجوا كاع من لو مارشي، واخا ينتجوا اللي بغاو ينتجوا ما عندها شي تاثير على البري، حيت البري كيتعطى كوم دوني، حيت هما غير برايس تيكر غير كياخذوا البري. دونك الجواب الصحيح هو بي. Question 4. Les trois caractéristiques principales d'un marché parfaitement concurrentiel sont les produits des entreprises sont homogènes, les entreprises sont preneurs des prix et il existe des barrières à l'entrée. Donc, cette barrière dans l'entrée, la khata. Et le marché est concurrentiel, parfaitement concurrentiel, pour le CPP, les barrières à l'entrée. Donc, khata. Les entreprises vendent des produits uniques, elles fixent leur prix, leur propre prix, leur prix, propre prix. Il n'existe pas des barrières à l'entrée. Donc, ils fixent leur propre prix. Les prix de marché. Les produits des entreprises sont homogènes, qui est le principe ou l'hypothèse de l'homogénéité. Les entreprises sont preneurs de prix, price taker, et peuvent librement entrer sur le marché et en sortir. Donc, il y a libre entrée et sortie du marché. Il n'y a pas de barrière à l'entrée. La théorie microéconomique suppose que toutes les entreprises maximisent leur profit, car pour les petites entreprises, le profit guide la plupart des décisions. On a observé les dirigeants alignent toujours leurs objectifs avec ceux des actionnaires et cherchent à maximiser le profit à court terme et long terme. Si les dirigeants écartent trop longtemps les décisions de maximiser le profit, les actionnaires seront amenés à les remplacer. هنا الجواب الصحيح هو A. علاش؟ لأننا في لو مارشي كونكورونسيال كنا كنخدموا بليبوتيز ديال لاتوميسيتي، يعني كاين دي بيتيت زونتربريز والبروفي ديالهم هو اللي كيحدد لي ديسيزيون ديالهم، يعني ماكسيميزي لو بروفي. باغ كونطخ ان هاد الجواب بي والسي خطا، حيت حنا في الميكرو ايكونومي on s'intéresse seulement à la production, on s'intéresse pas aux affaires intérieures de l'entreprise. يعني هادشي ديال لي ديريجون و لي زاكسيونير راه ما كياخدوش الميكرو ايكونومي بالاعتبار، حيت الميكرو ايكونومي كيعتبر لونتربريز كوم ان بواط نوار، ما كنعرفوش شنو كيوقع وسطها. داكشي علاش. دونك الجواب الصحيح هو A. Question C. Les profits sont maximisés lorsque l'entreprise produit une quantité au point où la recette marginale est égale au coût marginal, produit une quantité qui maximise la recette marginale, produit une quantité au point où la recette marginale est supérieure au coût marginal. Donc, on a le jawab صحيح هو A. حيت في لو مارشي دو مونوبول كنعرفوا ان كونديسيون في المارشي دو مونوبول هو الكو مارجينال تساوي الغوسيت مارجينال، يعني امتى كتماكسيميزي البروفي ديالها الا كان هكا. دونك برودوي ان كونتيتي او بوين او لا غوسيت مارجينال ايكال او كو مارجينال، برودوي ان كونتيتي كي ماكسيميز لا غوسيت مارجينال خطا، برودوي ان كونتيتي او بوين او لا غوسيت مارجينال اي سيبر او كو مارجينال نو خطا. الجواب صحيح هو A. La quantité qui maximise le profit d'une entreprise en concurrence pure parfaite est tel que le coût marginal atteint son minimum, le prix égal à la recette marginale, le prix égal au coût marginal. Je vois C. بالنسبة للCPP le coût marginal يساوي le prix. Une entreprise peut décider de fermer à court terme si le prix égal au coût moyen et que l'entreprise ne prévoit pas un changement de prix de marché sans l'avenir. Si le prix est inférieur au coût moyen mais qu'il soit supérieur au coût variable moyen, si le prix est inférieur au coût variable moyen. جواب صحيح هو C.
Donc à court terme, l'entreprise décide de à court terme. Et à court terme, ceux de rentabilité, ceux de fermeture. Donc, il est quand le prix du marché est inférieur à ceux de fermeture, on a fermé. Il est quand le prix égal au seuil de fermeture, on a continué à produire. Il est quand le prix supérieur du seuil de fermeture, on va continuer à produire. C'est à court terme. Donc, يعني حيت راه هاد الكو فاريابل مويا هو كيمثل السeuil de fermeture. Donc, الجواب هو C. Si la fonction de coût total d'une entreprise en concurrence pure et parfaite et le coût total, la forme dialogue, et que le prix de marché soit 130, la quantité optimale est. Donc, on a le coût marginal, donc 50 0, l'اشتقاق ديال الكو total, donc 10 ناقص 2 كي زائد كي او كاري، حيت 3 في 3 هي هادي. دونك كونديسيون دو ماكسيميزي دو بروفي هو البري كيساوي لو كو مارجينال، يعني ان 130 خصها تساوي 10 ناقص 2 كي زائد 2 كي او كاري. دونك هاد 10 تمشي عند كي، دونك يخرج لينا يبقى لينا 2 كي او كاري ناقص 2 كي كتساوي 130 ناقص 10 يعني 120. دونك يعني ان 2 كي او كاري ناقص 2 كي زائد 120 كتساوي 0. ونحلو نحسبو دلتا ديالها. المهم كنعتذر لكم راه زدت هنا واحد جوج، دوك هنا غير أس 2 هادي راه غير كي أس 2. دونك هنا عندنا كي أس 2 ها هي، حيت انا هدا كتبت هنا كي أس 2. دونك حنا بغينا دونك هاد 10 تمشي لهيه، دونك يعني غيبقى لينا كي أس 2 ناقص 2 كي تتساوي 120. دونك هاد 120 تمشي ليها تولي ناقص ماشي زائد. دونك غنحسبو هادي غير كي أس 2 بلا جوج. دونك يعني نحسبو دلتا هي بي أس 2 يعني 4 ناقص 4 أس يعني 4 ناقص 120. دونك دلتا كتساوي نحسبوها يعني 4 ناقص زائد تولي زائد 4 زائد 480 خصنا 484. دلتا كتساوي 484 ناقص ونحسبو. دونك غادي يكون عندنا جوج ديال لي سوليسيون، عندنا دو سوليسيون. السوليسيون الاول كواحد هو كنشدو بي ناقص بي، يعني بي هو ناقص جوج، دونك غتولي هي جوج زائد الجذر ديال 484 وكنقسمو على 2 هو واحد جوج يخرج لنا 12. وكتلاحظوا بان 12 هي كاينه في لي ريبونس. الرقم الثاني هو جوج ناقص 484 على 12. هذا امبوسيبل، هذا يخرج لنا لا كونتيتي نيجاتيف، هذه غتخرج لنا اصغر من 7، هي ما يمكنش تكون هذه. كاين غير هذا الجواب الصحيح هو 12. دونك الجواب الصحيح هو 12. كاين طريقه اخرى سامبل ياك اللي ما عرفش يخدم بهذه الطريقه ديال ديتا. كاين طريقه سامبل. الطريقه السامبل هو ان عطاتنا ان البري كيساوي 130 عندنا الكو مارجينال كيساوي 10 ناقص 2 كي زائد كي او كاري. دونك الكونديسيون هو 130 خاصو يساوي 10 ناقص 2 كي زائد كي او كاري. دونك غتشدو هاد القيم اللي عطاوتكم هنا وكتعوضوا. الاولى غتعوضوا 12 غتلقاو اصلا اول محاوله غتلقاوها كتساوي 130. غتعوضوا هاد كيلو ب 12 و ب 12 اللي عطاتكم كتساوي 130 من هادوك لي شوا هو الجواب الصحيح. دونك ها هو نيشان الى عوضتو غتحسب لكم. دونك نشوفوا كيسيون 10 ولا خير. سي لا فونكسيون دو كو توتال ديال لونتربريز اون كونكورونس بير بارفيت هكذا داير et le prix de marché soit 130, lorsque le profit est maximisé, la recette totale est 2 et le profit est 2. Donc نحسبوا الريسيت توتال ونحسبوا لو بروفي شحال كيساوي. راه هادي راه نفس الفونكسيون اللي كانت عندنا هنايا،
غير هنا غلطات درت هاد الاقواس وصافي مكاينيش. هاد راه هنا خصها دير 1/3 راه نفس الفونكسيون اللي كانت هنا هي اللي كاينه نفس البري. دونك كيفاش غنحسبوا الغوسيت توتال؟ دونك الغوسيت توتال هو البري فوا لا كونتيتي اوبتيمال، يعني الغوسيت توتال هو البري 130 والكونتيتي اوبتيمال لقيناها هي 12 نحسبوها تعطينا 1560. بور لو بروفي كيفاش كتحسب لو بروفي؟ لو بروفي هو الغوسيت توتال موا لو كو توتال. الكو توتال هو اننا كنعوضو هاد لي كونتيتي بهاد 12 ونحسبو الكو توتال شحال كيساوي نعوضو نحسبو. دونك غيخرج لكم في الكو توتال الى عوضتو هنا 12 12 12 تخرج لكم 602. دونك البروفي هو الغوسيت توتال 1560 ناقص 602 يخرج لكم هاد 958. الجواب صح هو ا. دونك نتمنى انكم استفدتوا من هاد الكوريكسيون ديال هاد ليكزامان ديال البروف واسيني. دونك ان شاء الله نحاول ندير لكم دي زيكزامان اخرين باذن الله تعالى في اوتر موديل. نتمنى انكم استفدتوا والى اللقاء.